Мо донишҷӯ аз шаҳри Душанбе бо як савол назди шумо омадем. Аз шумо эҳтиромона хоҳиш мекунем, ки бо саволи мо ҷавоби пурра гардонед. Дар вақти дарси таърих муаллим гуфт, ки одам аз маймун таваллуд шудааст. Мо гуфтем, ки не, одамро Худо офаридааст. Муаллим бошад далел овардан, ки Бедил мегӯяд: ҳеҷ шакле бе ҳаюлло қобили сурат нашуд, одамӣ ҳам пеш аз он одам шавад бузӣ набуд. Домлаи азиз, ҳамин шеърро таҳлил мекардед, дар ҳаққи мо ва оилаи мо як дуо кунед. Худо оилаи шуморо ва худи шуморо аз ҳама офатҳо нигаҳ дорад. Лекин муаллим кори худша мекард, бисёр хуб мешуд, агар ба ҳамин халқияти одам кор намегирифт. Агар муаллим дарси худша мегуфт, мо пеши муаллим равон мекунем, ки бачаҳомона аз Қуръон дур накунанд. Равон мекунем, ки дарси дунявиро барои бачаҳои мо таълим бидеҳ. Равон намекунем, ки атрофи ислом баҳсу мунозира кун. Дору барои простатит, мардонагиро ба қувват кардан, фоизи маниро зиёд кардан ва инчунин шахсоне, ки гардиши хунашон безеб аст, метавонад гардиши хунро хуб кунад, памятро низ нағз мекунад ва ҳамчунин шахсоне, ки пойҳояшон раг мекашад, ба онҳо фоида дорад ва муҳлати ҳамхобагиро низ дароз мекунад. Хушхабар барои ҳамаи шумо! Авиакассаи Ҷамшед барои шумо имконияти калон медиҳад. Куҷое ки сафар карданӣ ҳастен, шумо метавонед, ки аз хона набаромада, бо тариқи телефон билетҳои арзонро харидорӣ намоед ва инчунин аз номи шабакаи Ҳоҷӣ Мирзо гап занед, барои шумо тахфиф карда мешавад. Маълумоти бештар ба рақамҳои рӯи экран буда тамос бигиред. Барои шумо сафари хуб хоҳонем. Мо донишҷӯ аз шаҳри Душанбе бо як савол назди шумо омадем. Аз шумо эҳтиромона хоҳиш мекунем, ки бо саволи мо ҷавоби пурра гардонед. Дар вақти дарси таърих муаллим гуфт, ки одам аз маймун таваллуд шудааст. Мо гуфтем, ки не, одамро Худо офаридааст. Муаллим бошад далел овардан, ки Бедил мегӯяд: ҳеҷ шакле бе ҳаюлло қобили сурат нашуд, одамӣ ҳам пеш аз он одам шавад бузӣ набуд. Домлаи азиз, ҳамин шеърро таҳлил мекардед, дар ҳаққи мо ва оилаи мо як дуо кунед. Худо оилаи шуморо ва худи шуморо аз ҳама офатҳо нигаҳ дорад. Лекин муаллим кори худша мекард, бисёр хуб мешуд, агар ба ҳамин халқияти одам кор намегирифт. Агар муаллим дарси худша мегуфт, мо пеши муаллим равон мекунем, ки бачаҳомона аз Қуръон дур накунанд. Равон мекунем, ки дарси дунявиро барои бачаҳои мо таълим бидеҳ. Равон намекунем, ки атрофи ислом баҳсу мунозира кун. Баҳсу мунозираи ислом боз барои мутахассисои худаш аст. Агар ҳамин муаллим, хай, Худо нигаҳш дорад, боз шояд ки баъд сахташ расад. Афсӯс, ки саводи таҳлили шеър надорад. Агар медошт, ина далел намеовард. Ҳолон ки агар Бедил гуфта бошад, ки нами одам аз маймун қабул шудааст, ман сухани Бедил ҳо дур мепардом, ояти Қуръона мегирам. О, гап дар инҷа сухани Бедил нест, гап дар ин ки ояти Қуръон мегӯяд. Ояти Қуръон гуфтаед, Худо мефармояд: خلقتنی من نار و خلقته من طین. من شیطان از آتش آفریدم، آدم از خاک آفریدم. آدم از خاک آفریدم، خدا گفته ایستاده است. بیدل هیچ وقت معنای شعر بیدل این نیست. سخن خدا ماندگی دلیل ما بیدل میکنیم یا دلیل مثال گوییم که حضرت سعدی را کنیم، دلیل یگان شخص را کنیم، نمیشود. در جای نص قرآنی بودن، همه سخن دیگر چی است؟ رد است وقتی آیت قرآن باشد. لیکن اینجا این حضرت چی گفته؟ هیچ شکل به حیولا قابل صورت نشد. البته صورتهای شما را خدا میگوید ترتیب داد. دهد نطفه را صورت چون پری، کی کرده است بر آب چون این صورتگری. سعدی میگوید این نطفه را خدا صورتی زیبا دادگی است، شما را خدا صورت دادگی است. لیکن در دامش میگوید آدمی هم پیش از آن آدم شود بوزی نبود. چه خوب میشید همین معلم 60 غزلی میرزا عبدالقادر بیدل تحلیلش برآمده است. اولی همین سخنرانی انمون 60 غزل بیدل از علمی شعر سر میشود. گیره کتاب خواند، از روی کتاب تحلیل کند. اینجا من میتوانم که حتی گویم که آدمی هم پیش از آن آدم شود بوزی نبود. من میمانمش که علامت سوال. من زبان خواندم، من ادبیات از اون معلم در خوب میدانم. علامت سوالش میمانم. حضرت بیدل گفته است ای مردم، آیا همین آدم پیش از آنه که آدم شود میمون بود؟ سوال داده است. ما جواب میگوییم نه، میمون نبود. این است سوالش میمانه. ما آخرش در جمله سوالی میگویند. جمله سوالی بوزی نبود، نبود، بلکه چی بود؟ از خاک بود آدمش کرد خدا. خدا همه تا معلمان نگاه دارد. معلمان ما بسیار داریم، لیکن کار خودشون نکنند. درس دهند، بچهای ما را از علم دنیا خبر دهند، از حکم قرآن و حدیث متخصصا وجود دارد. ان شاء الله متخصصا هر کس موضوع خودشه. همون لیلین گفته بود که هر کس کار خودشه کنه، بسیار خوب میشود. خب бародарои азизе, ки Қуръонро хонда наметавонем бо забони арабӣ, ина бо тарҷумаи тоҷикӣ ва ҳамчунин бо ҳарфҳои кирилликӣ тарзи хондани Қуръон. Ина: Бисмиллаҳи рраҳмани рраҳим. Ба номи Худованди бахшандаю меҳрубон. Ҳам забони арабӣ қатъи нависаге, ҳам бо забони кириллики тарзи хонданаш, ҳам тарҷумаш ҳаста. Инна аътайнакал кавсар фасалли лираббика ванҳар. Ина якум оят. Ба дурустӣ ки мо туро кавсар ато кардем. Якум оят. Инна аътайнакал кавсар. Ҳар як ояте ки мехоне, тарҷумаш ҳаста. Ҳам ба забони арабӣ нависаге, ҳам ба забони кирилликӣ нависаге, ҳам тарҷумаш ба забони тоҷикӣ ҳаста. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Мисол ин дорад. Худо раҳмат кунад ҳазрати Рабиаи ибни Молика. Фақир буданд. Таърих мегӯяд вулида фақиран, оша фақиран ва мота фақиран. Ба дунё омад дар оилаи камбағал буд. Оилае буд ки бечораҳо ҳеҷ шароите надоштанд. Фақире буд ки бозами ин фақириш қаноат ба сӯи Худо дошт. Ҳама фақириш аз Парвардигор медид. Таваллуд шуд мегӯяд дар оилаи камбағал. Оша фақиран. Ба воя расид, калонсол шуд, соҳиби зану фарзандам ки шуд, то ҳол фақирӣ аз ӯ дур набуд. Фақир буд, нодор ва бечора буд. Хеле фақириро аз сар гузаронидан ва дар фақирӣ қаноат пайдо кардан кори ҳар як шахс нест. Кори ҳар як шахс нест. Ва мата фақиран. Замоне ки мегӯяд аз дунё ҳам ки гузашт, ҳазрати Рабиаи ибни Молик аз дунё камбағал гузаштанд. Ҳеҷ молу мулке аз ӯ ба зану аёлу фарзандаш мерос боқӣ намонд. Ҳеҷ чиз намонд. Ҳамагиш аз даст нест, чизе дар хонадон нест. Боре мегӯяд ба назди ҳабиби Худо омад ва ҳабиби Худо мегӯяд дами саҳар буд. Омад Рабиа мегӯяд дар паҳлӯяш нишаст. Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам ба ҷониби ин Рабиаи ибни Молик назар карду гуфт: сал ма шиъта. Э Рабиа, як чизе бихоҳ ки ман дар ҳаққи ту дуо кунам. Бихоҳ ягон чизе. Чӣ мехоҳӣ? Ҳазрати Рабиа ки ошиқи Аллоҳ буд, ошиқи Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам буд, ошиқи Қуръон буд, гуфти худи ҳазрат як соат бе Расули Акрам тоқат надошт. Ҳамеша мегӯ ман дӯст медоштам ки фақат дар паҳлӯи Расули Акрам бошам. Хона мерам, дар хона ғамгин мешавам то чеҳраи Расули Акрам агар назар накунам. Муҳиб буданд, дӯстдор буданд. Мегӯяд оби таҳорат ба Расули Акрам медод, кафшҳои ҳабиби Худоро пеши по мегузошт. Дар ҷангҳо мегӯяд назде ки хаймаи ҳабиби Худо буд, назди дарвозаи хайма хоб мекард то ки душман аввал аз ӯ гузараду баъд ба Расули Акрам расад. Дифоъ мекарданд, исломшона дӯст медоштанд, пешвошона дӯст медоштанд, пешвоҳошона дар хилватӣ танқид намекарданд, пешвоҳошона дар пинҳонӣ ғайбат намекарданд, балки дӯст медоштанд. Чӣ мехоҳӣ Рабиа дар ҳаққу дуо кунам? Ҳазрати Рабиа парвои дунё надошт. Дунёро медонист ки чист, медонист ки дунё чист, бозичаест, бозичаест тифлфиреб ин матои даҳр, беақл мардумон ки бар ӯ мубтало шавад. На лоиқ бар ғурур асту на азми эътимодиҳо, намеарзад ба ин ҳарфе ки кас гӯяд ба ман додааст. Оно инро медонистанд. Оно медонистанд ки ҳоли дунёро бипурсидам ман зи як фарзонае. Гуфт бодест ё хобест ё фарзонае. Ё мисоли тӯдаи барф аст дар фасли баҳор, ҳеҷ оқил дил набандад бо чунин вайронае. Оно ин дунёро медонистанд. Чӣ гуфт? اسألک مرافقتک. حبیب خدا، یگانه چیزی که میخواهم این است که در جنت همراه تو باشم. سؤال من از تو این است، خواهش من از تو این است، حبیب خدا دست بردار، دعای تو در نزد پروردگار قبول است. فقط خواهشم این است که چگونه در دنیا همراه تو بودم، در جنت هم همراه تو باشم. اینم میخواهم. حبیب خدا چی گفتن؟ او غیر ذالک. ربیعه، غیر این چی میخواهی؟ غیر این چی میخواهی؟ حضرت ربیعه تکرار به تکرار، فقط پهلوی تو را در جنت میخواهم، فقط همراهی تو را در جنت میخواهم. لیکن حبیب خدا چی گفت؟ اعینی نفسک بکثرت سجود. اگر گو خواهی که فردای قیامت همراه من باشی، خواهی که در جنت همراه من باشی، تو مرا در شفاعتم یاردم کن با 5 وقت نماز خواندن. مرا یاردم کن. گفت شفاعت من برای تو در روز قیامت به اذن پروردگار خواهی که اجرا شود در دنیا، به نماز مرا یاردم کن، از نماز دور نباش. حبیب خدا گفتند اگر شما نماز از برای خدا خوانید، در این یگان مقصد و غرض نداشته باشید، نماز باشد که صدقاً از برای خدا باشد، نماز ریایی نباشد، نماز خودنمایی نباشد، نماز ناامیدی نباشد، دل جدا زبان جدا باشد، او کجا طاعت خدا باشد. نماز بسیار خوب خوانید. حضرت ابوبکر صدیق نماز میخوان، صحابه های گرامی میگفت مثل چوبی را که در زمین میخلانی مثل همون حرکت نمیکرد، میترسید. حضرت علی رضی الله عنه را نمازخوانیش در کتاب صحابه ها حکایت میکند، در بالای جای نماز میلرزید وقتی نماز میخواند. امروز این بی‌پروایی ما و شما را فرا گرفته است. در بالای جای نماز با الله صحبت داریم، پروا نداریم، نمیدانیم که ما کدام امر اجرا کرده ایستاده ایم، در پیشگاه کی ایستادگیم. دل جدا زبان جدا باشد، او کجا طاعت خدا باشد. جسم در خانقاه و دل در سیر، این چنین بندگی چی خط و چی خبر. دست در سبحه زبان در یاد، در دستمان تسبیح، دست در سبحه زبان در یاد، دل در انجام دنیوی فریاد. ظاهرا خود حرقه پوشی ها، ظاهر من اگر ببینند، کسی که بیند میگد این مولوی است یا یگان شیخ است یا یگان صوفی است یا یگان ایشانزاده است. ظاهرا خود حرقه پوشی ها، باطنا خود مکر و فریبی ها. این چی طاعت چی بندگی باشد، مردنت به که زندگی باشد. حضرت صوفی اللهیار در مسلکش گفتند اینا را برای چی ما را گفتند؟ مردنت به گفتند، سخت گفتند، به خاطر گفتند که ما بیدار شویم، به خاطر که ما عبرت گیریم که ما چیکار کرده ایستاده ایم، ما چی وظیفه داریم. این نماز چی مهم در نزد پروردگار است تا که از مهم بودن این ما درکدار شویم. نمازمان از برای خدا باشد. در دوام حبیب خدا چی گفتند؟ از جمعه تا جمعه، از جمعه تا جمعه، جمعه گذشت از ما و شما، باز جمعه نو آمد. از جمعه تا جمعه، این جمعه که آمدیم، این جمعه هم اگر از برای خدا نباشد شما پاداش نمیگیرین، شما اجر نمیگیرین. جمعه من فقط از برای خدا باشد. جمعه من به خاطر این باشد که روز جمعه روز عید است، روزی هست که از عید قربان و از عید رمضان دیده بالاتر و افضلتر است. این روز روز برای من باشد که حدیث های رسول اکرم میگوید ساعت قبول دعا دارد. این روز باید که من منتظر باشم و این روز همیشه در آرزوی من باشد که تیزتر آید. جمعه را به خاطر آیم که هم نماز جمعه ما ادا کنم، هم پند و نصیحت را گوش کنم، از جمعه تا جمعه. لیکن جمعه در آیم و 5 وقت نماز نخوانم، یا جمعه را آمده در اینجا با جماعت خانم، لکن در محله مسجد است، در مسجد جماعت اشتراک نکنم. سخنهای کمال خودجندی. به مسجد هفته از تو کجا یک سجده واحد؟ یک بار میای، در یک هفته یک بار میای به مسجد. هفته از تو، به مسجد هفته از تو به مسجد هفته از تو کجا یک سجده واحد که در آینه زاهد به 6 روز دیگر فاسق. حضرت گفتن میدانین که چیکار کرده ایستاده، که در آینه زاهد به 6 روز دیگر فاسق. از جمعه تا جمعه، از رمضان تا رمضان، حبیب خدا گفتن مکفرات ما بینهن. از نماز تا نماز، از جمعه تا جمعه، از رمضان تا رمضان، پروردگار گناه بنده را مغفرت میکند. هر وقتایی که اگر ما دیده و دانسته گناه نکنیم، دیده و دانسته گناه نکنیم، خداوند آن لغزش و آن سهوایی که داریم همگیش از ما و شما میبخشد. به خاطر این بشارت حبیب خدا از پروردگار مسئلت دارم که خدای مهربان از جمعه گذشته تا این جمعه آن لغزش‌هایی که از جانب ما این قوم ما گذشت، خدایا همگی را مغفرت بگردان. خدایا همه عبادت‌های ما را بی ریا گردان، عبادت‌های ما را از خودنمایی، از خود بیگانه پرستی خدایا خالی بگردان و خدایا ما را در رحمت شامل بگردان. خدایا ما را روز قیامت همراه پیغمبران، همراه شهیدان، همراه مجاهدان، همراهان عاشقان مسجد، محبان الله محشور بگردان و خدایا خاتمه کار همه ما بندگانت را به خیر بگردان. خدایا در دل همه ما بندگانت محبت ذات خودت، محبت حبیبت، محبت قرآن و اسلامت را زیادتر جایگیر بگردان و این جمهوری ما را پروردگارا آباد و زیبا بگردان. رئیس جمهور هم خدا در حفظ امانت نگه دار که برای بهبودی و برای مشکلات ها را از بالای مردم دور کردن سعی و کوشش ها دارد. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا توفنا مع الابرار آمین یا رب العالمین. برادرای خیلی عزیز و گرامی، ما یک چند جمعه از پی طبابت و بهبودی های این ساختمان نو بودیم. اینک این بعد قریب 5 جمعه، جمعه اول ماه است و ما موعظه ای داشتیم، اگر یادتان باشد تفسیر سوره والضحی بود. والضحی واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خیر لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما تا این آیت قرآن تفسیر کرده آمدیم و آیت رسیدیم الم یجدک یتیما فآوی، که معنا این است که آیا ما تو را نیافتیم یتیم؟ و ای رسول اکرم، آیا ما برای تو جایگاه مأوای آماده نکردیم؟ اطراف این آیت قرآن ما صحبت نداشتیم و انشاءالله این آیت مبارکه را من جمعه آینده انشاءالله برای شما شرح میدهم، برای شما وسیع میکنم، زیرا که 3 یا 4 آیت دیگر از این سوره باقی مانده است. اینم به تکلیف چند برادرهای بود که در بین کنده شد، لیکن انشاءالله زنده و سلامت باشیم این سوره مبارکه را تا به آخر من به شما تفسیر میکنم. و خیلی سوالهای زیادم نزد من جمع شده است که چندین جمعه شد که ما فقط موعظه موضوع داریم، از سوال و جواب ها هم خیلی دور موندیم. به این خاطر من خواستم که این جمعه برادرای ما، بعضی مهمان ها در این جمعه ما و شما اشتراک دارند. اولا از خداوند مسئلت دارم که پی قدوم همه این مهمان هایی که من زیارت کردم یا زیارت نکردم، همگیش خداوند در این شهر ما و شما مبارک بگرداند. صحت و سلامت آمدن، آن نیت ها و آن بهبودی هایی که در دینشان میخواستند، خداوند موافق نیت هاشان جزای نیک به اینها نصیب گرداند و صحت و سلامت خداوند به خاندانشان رساند. یک برادر ما برای گذرانیدن یک معرکه داشته است، از ما بسیار خواهش کردند و اینجا یک مکتوبم به دستشان آوردن که من با او واخوری کرده میتوانم نمیتوانم، همین مکتوب مرا جوابش گردان. جواب همین مکتوب مرا میگردانی و به من وعده میدهی که در معرکه من اشتراک میکنی یا نمیکنی. و دیگر آن مکانی که زندگی میکند دیگر من نام نمیبرم، زیرا شاید اینجا بعد دوام مکتوب یک یگان سخنی میبراید تا که همون پیشواهایی که الحال اینجا یاد شده است آنها مثال نرنجند. به این خاطر خواستم سوال این برادر را جواب میگویم و جمعه آینده انشاءالله من به شما موضوعهایی که داریم باز آغاز می شود. السلام علیکم اکای حاجی میرزا، داملای محترم، من شما را بسیار دوست می دارم، لکن یک چیز مرا بسیار ناراحت می کند. می خواهم شما را در توی خودم بیارم، لکن ملاهای ما را نمی مانند. میگویند که اینجا ملا نیست که از کلاب ملا میاری، و میگویند که ملای بیار که ایشانزاده باشد تا که در این خانه برکات شود. داملا شما ایشان هستید یا نه؟ من شما را میخواهم، من شما را میخواهم. چی کار کنم؟ اگر گویم که حاجی میرزا ایشان هست، آیا دروغگو هستم؟ من خودم ایشان نیستم. دویم سوال، آیا حضرت عمر مینوش بود یا نه؟ این سوال نزدیکی من یک هفته پیش در حصار بودم، اونجا هم همین سوال شد که وقتی ما میخواهیم شما را در معرکه خودمان حاضر کنیم، پیشواها ما نمیگذارند که شما در معرکه های ما اشتراک کنید. راستی با ما جواب شد که در اونجا گفتیم معرکه ختنه بود، اونجا ما جواب گفتیم، جواب مناسب گفتیم. شاید که آنها خواستند که ما عصبانی شویم، لیکن من آدم عصبانی نیستم. Ман одами асабонӣ нестам. Ман шукр китоби сабр бисёр хуб хондагӣ ҳастам ва сабр барои худам бисёр пеша кардагӣ ҳастам. Ҳар мушкилоте ки боло меояд, валлоҳӣ ки фақат сабр мекунем. Инна аллоҳа маъа собирин аст. Ин бародар моро дӯст намедорад, балки ино сухани худо ва пайғамбарро дӯст медорад. Ино мехоҳанд ки дар маҷлисҳошон суҳбатҳое шавад ки мардум аз унҷа фоида гиранд. Ба ин хотир аст. Пешвоҳо намемонанд, лекин ин бародар мегӯяд ман эшон нестам. Хай модоми эшон набошӣ, шахсеро бар ки эшон набошад. Эшон бошӣ, хай эшона бубар. Рости бор агар манам ки варақ занам таърихи ҳаёти худма ё таърихи гӯем гузаштагона, мо низ аз ҷумлаи ҳамун саидзодаҳо эшонҳо ҳастем. Лекин валлоҳӣ ки то имрӯз ман ҳамин эшониву саидзодагиро барои худ мояи ифтихор қарор надодам. Қарор надодам ки ман фалонӣ ҳастум. Зеро ки маро оятҳои Қуръон ва аҳодисҳои Расули Акрам нагузошт ки мо даъвои эшониву саидзодагӣ кунем. Нагузошт. Ин оятҳо пеши роҳи моро гирифт ва гуфт агар ту даъвои эшониву саидзодагӣ кунӣ, ту ғалат кардагӣ ҳастӣ. Ба ин хотир ман ина даъво накардам. Ман садқаи ҳамон эшоне мешавам ки дар асл пайрави ояти Қуръону пайрави аҳодисҳои Расули Акрам бошад. Эшон бошӣ, даъвои саидзодагӣ кунӣ, даъвои гӯем ки набераҳои пайғамбар кунӣ, лекин як гӯем ки кина дошта бошӣ, ҳасад дошта бошӣ, охи эшонзодагӣ ва саидзодагӣ барои ту ҳеҷ манфиат намебахшад. Ҳабиби Худо ҳасад надоштанд, Ҳабиби Худо кина надоштанд. Ҳабиби Худо ҳазрати Билол ки аз ҳабашистон буданд дӯсташ медоштанд. Аз ҳабашистон буд, араб набуд. Ҳазрати Мавлавӣ Румӣ мегӯяд асвад аз тавҳид аҳмар мешавад. Ин ишора ба ҳазрати Билол буд. Ҳазрати Билол дар ранг, дар сурат ҳеҷ зинату зебогӣ надоштанд, лекин ҳабиби Худо Билол гуфт фақат азона ту медиҳӣ, фақат азон аз туст. Асвад аз тавҳид аҳмар мешавад. Ҳазрати Мавлавӣ мегӯяд бубин, асвад гуфта сиёҳро мегӯянд, аҳмар гуфта сурха мегӯянд. Арабҳоро бисёртар сурхпӯст мегӯянд. Мегӯяд анамин асвад, анамин сиёҳпӯст вақте тавҳида барои худ ихтиёр кард, вақте худошинос шуд, вақте қуръоншиносу пайғамбаршинос ки шуд, ваям аҳмар шуд, ваям араб шуд. Асвад аз тавҳид аҳмар мешавад, хеши Форуқу Абузар мешавад. Ва хеши Форуқу хеши ҳазрати Умар шуд, хеши ҳазрати Абузар шуд. Ба хотире ки вай тавҳид дошт, ба хотире ки вай Қуръон дошт, ба хотире ки вай муҳибби Аллоҳ буд. Ки вақте ӯро мушрикои араб азоб мекарданд, ба ҷуз калимаи аҳад аз забонаш чизе намебаромад. Ҳабиби Худо нагуфт ту аз ҳабашистон ҳастӣ, нагуфт ту сиёҳпӯст ҳастӣ, ту ҷудо. Ҳазрати Суҳайлӣ аз Рум буданд. Ҳабиби Худо нагуфт ту аз Рум, ту аз мулки араб нестӣ, барои ту ҷудо инҷа ҷо нест барои ту. Нагуфтанд, Ҳабиби Худо ҷудо накарданд. Ҳазрати Салмон аз Эрон буданд. Ҳабиби Худо барои худ вая ёр, барои худ вая ҳамсуҳбат, дӯст интихоб кард. Ин буд феъли пайғамбари Худо. Мардум ҷудо намекард. Ту кулобӣ ва ту ҳисорӣ ва ту ғармӣ. Валлоҳӣ ки ман намедонам ман куҷогӣ ҳастам, ман тоҷик ҳастам, ман аз Тоҷикистон ҳастам. Мо намедонем ин чиза. Ва ҳамеша масъулиятам ҳамин аст ки бояд он илмеро ки Худо ба ман додааст, агарчи андак аст, از همین اندک مردم استفاده برند. این از وظیفه من. افسوس، افسوس که همون برادری، من میدانم که این ایشانه که اگر این سخن گفته باشد، ایشانهای خوب بسیار داریم ما، ایشانهای عالم و ایشانهای خداتر زیاد داریم، لیکن در بین اینا بعض جاهلهاشان وجود دارد، بعض جاهلهاشان وجود دارد. حبیب خدا در مدینه منوره بالای اشتر چی گفتند؟ گفتند یا ایها الناس، ای مردم. خطاب به تمام مردم است، همه ملت دنیا، همه ملت دنیا. حبیب خدا به تمام دنیا مراجعت دارد، چی ایشان است، چی شیخ است، چی سیدزاده است، چی داملا است، چی مولوی است، چی آدم عادی هست، همگیش است. یا ایها الناس ان ربکم واحد. یقین دانین، گفت خدای همه شما یک خدا هست، یک خدا داری تو، یک خدا داری. و ان آباکم واحد. یقین دانیم پدری شما یک پدر است، حضرت آدم علیه السلام. حبیبی خدا را ببین، خدای همه شما یک خدا هست، پدری همه شما یک پدر است. الا حبیبی خدا باش، آگاه باشید، گوش اندازید. گفت لا فضل لعربین علی عجمین ولا لعجمین علی عربین ولا لاسود علی احمر ولا احمر لاسود. پیغمبری خدا را بینید، یقین دانین گفت عرب بالای مردم غیر عرب با عرب بودن شرف ندارد. مردم غیر عرب، چی تاجیک است، چی تاتار است، چی ترک است، بالای مردم عرب شرف ندارد. سیاه‌پوست بالای سرخپوست، سرخپوست بالای سیاه‌پوست شرف ندارد. حبیب خدا چی شرف چیست؟ شما مردم به نوع، به سارت تقسیم نکنید. گفت پیغمبری خدا عرب سارت یکم، فارس سارت دوم، ترکش سارت سیوم، به سارت، به نوع مردم تقسیم نکنید. هیچ کدام شما در شرف اینت از اینت بالاتر نیستین. گفت پیغمبری خدا. ببین در دوام حدیث چی گفتن؟ الا بالتقوا. شرف شما در نزد پروردگار آن زمان پیدا می شود که تو اگر از خدا بترسی، تو از پروردگارت بترسی، تو نوع یکم در نزد پروردگار هستی. یا ایها الناس ان خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند الله اتقاکم. خدا میگوید در نزد من از همه دیده، ببین ملت جدا نکرد پروردگار، از همه دیده در نزد من آن کسی قدر دارد که از من میترسد. برادرای عزیز و گرامی، به همه شما مراجعت میکنم، به همه طایفه، به همه نوع مردم، از خدا همگی من ترسیم. خدای ما یک است، پیغمبر ما برحق است، کتاب ما یک است، دین ما یک چیز است. همگی ما از پروردگارمون ترسیم. مثل همون آیت قرآن میگوید یسبح لله ما فی السماوات و ما فی الارض له الملک و له الحمد و هو علی کل شیء قدیر. ای برادر عزیز، الله میگوید آن چیزی که بین زمین و آسمان است از من میترسد. هر چیزی که بین زمین آسمان وجود دارد، چوبها میترسند، درختها میترسند، زمین میترسد. الله اشاره دارد شما هم از خدا بترسید. پروردگار به همه چیز قادر است. از خدا بترسید. ما باید به خدا ترسیمان افتخار داشته باشیم. ما با خدا ترسیمان در نزد خدا قدر و قیمت پیدا میکنیم. این نشانه خدا ترسی نیست. زمان ما محلگرایی میکنیم، زمان ما مردم را جدا میکنیم، این واللهی که خدا ترسی نیست. از خدا ترسیم، از خدا ترسیم، به خدا نیکی های زیاد من می آید، خوشبختی های زیاد برای ما و شما پیدا می شود. او قصه یادم آمد که ایشان اینجا میگذاریم، مثل که دشمنیه که این برادر به اهل علم دارد، حالا که ما واللهی که همش دوست میداریم، از برای خدا دوست میداریم، برای خدا احترام میکنیم. برای من موعظه کردن در همین مسجد خودم کفایت میکند، وظیفه‌ام در همین جمع انجام یافته ایستاده است. شرط نیست که من مثال در هر یک معرکه ها اشتراک کنم، اگرچه بیچاره خواهش دارند به همین جا 100 200 300 کیلومتر طی میکنن میآیند، چگونه من سخن امر رد کنم؟ یکی از دشمنهای سرسخت رسول اکرم ابو جهل بود. ابو جهل، میخواهم یک قدرت خدا را برای شما بیان کنم از این قصه که حضرت مولوی رومی بیان میکند. سنگها اندر کف بوجهل بود، گفت ای احمد بگو این چیز زود. ابو جهل لعین در مشتش چند دانه سنگ گرفت و پنهان کرد برای پیغمبر خدا را سنجیدن. در بین مردم حبیب خدا را چی میگوید؟ گفت ای احمد بگو این چیز زود، گر رسولی چیز در دستم نهان، گر خبر داری ز راز آسمان. اگر تو رسول باشی، اگر تو دعوای حقیقی پیغمبری داشته باشی، تو فرستاده خدا به سوی خلق باشی، جبرائیل پیش تو می آمدگی باشد، کنی خبر ده در دست من چی است؟ دستها محکم پوشیده. رسول اکرم در بین مردم، مردم همه منتظر از رسول اکرم چی جواب می آید. گفت چون خواهی بگویم کان چی هاست، یا بگویم آن که ما حقیم وراست. رسول اکرم چی پیشنهاد خوبی کردن. گفتن ای ابو جهل میخواهی که گویم که در دست تو چیست؟ گفت بله. گفت میخواهی که آن چیزی که در دست داری همون شهادت دهد که من رسولی برحقم؟ میخواهی؟ اینش که آسانتر است، من برای تو بیان میکنم در دست تو چیست، لیکن اگر خواهی آن چیزی که در دست داری برای برحق بودن من همونها زبان پیدا میکنن شهادت بدهند، میخواهی همینه؟ گفت بوجهل این دوم نادرتر است. بوجهل گفت بسیار اینش گفت کمچین است، گفت هی گفتن خودت گفت میلش، لیکن اینها وقتی که شهادت دهند اینش تعجب آور است. گفت همینش میخوام، گفت همینش میخوام که آنچه که در دست دارم زبان پیدا کنن و شهادت دهند که تو رسولی برحقی. گفت بوجهل این دوم نادرتر است. گفت آره حق بر این قادرتر است. حبیب خدا گفت ای ابوجهل تو معرفت نداری، تو فرهنگ نداری، تو انسان کامل نیستی. افسوس گفت این چیزی که تو پیشنهاد داری در نزد قدرت پروردگار من پیدا کردن این هیچ قدری ندارد. گفت تو به قدرت خدا شناس نیستی. گفت همون خدایی که والله اخرجکم من بطون امهاتکم لا تعلمون شیئا وجعل لكم السمع والابصار والافئده لعلکم تشکرون. در سوره زنبور، در سوره نحل پروردگار چی میگوید؟ رسول اکرم گفت تو از همان خدایی که میفرماید والله اخرجکم من بطون امهاتکم، من آن پروردگاری هستم که شما را ای مردم از شکم مادر بیرون برآوردم. من بطون امهاتکم لا تعلمون شیئا. شما چیزی را نمیدانستین. وقتی من شما را به دنیا آوردم شما هیچ خیرت نداشتین، شما عقل و تمیز نداشتین. مرغک از تخم برآید روزی طلبد، آدمی بچه ندارد خیرت و عقل و تمیز. شاعر میگوید ای مردم، میگوید ببین از شما در دیده یک چوجه مرغ با عقل از درون تخم میبراید. زمانی از تخم میبراید در حال از پی رزق روزیش میشود، فهم شبین. لیکن آدم وقت تولد میشود نمیداند رزق چیست، تمیز ندارد، فهمیش ندارد. پروردگار گفته است لا تعلمون شیئا. من وقت شما را از دامن مادر بیرون پرتافتم شما عقل نداشتین، شما فهمیش نداشتین، شما معرفت نداشتین. والله جعل لكم السمع والابصار والافئده لعلكم تشکرون. خدا گفت من بودم آن پروردگاری که برای تو گوش دادم، من بودم آن پروردگاری که برای تو چشم دادم، من بودم برای تو پروردگار که این عضوهای تو را دراز کردم، این عضوهای تو را راست کردم تا که تو عبادت پروردگارت را کنی، تا که این گوشها و این چشمها و این دستها را در عبادت پروردگارت صرف کنی. برای دروغ گفتن، برای غیبت کردن، برای مردم از ظلم کردن، برای بیرحمی ما تو را نفرستادیم، این اعضاها را برای او ندادیم. یک برادر امروز سوال میکند که یک حاجی از یک برادر قرض میگیرد، میگوید که من دوام 3 روزه پول تو را برقرار میکنم، لیکن چی است؟ لیکن از بین چند روز میگذرد، قرآن بزنم، شریعت زنم، میگوید که من پول تو را برقرار میکنم، لیکن پول برقرار نمیشود، ساعت وعده کردگی وفا نمیشود. آیا خدا این چشم و این گوش برای این داد که بندگان خدا را فریب کنی؟ تو حاجی شده شرم نمیداری. چگونه من در راست تو نگویم که خر عیسی گر برش به مکه گرچه آید هنوز خر باشد؟ این را حضرت سعدی گفته. چخیل من در راست تو بر این حاجی نگویم این مصرع های بهترینه که حضرت سعدی گفتند. بعد اصل گدا چو خواجه گردد ننکوست، بعد اصل گدا چو خواجه گردد ننکوست، مغرور شود نداند از دشمن و دوست. گر دایره کوزه ز گوهر سازند از کوزه برون آورد که دروست. این گوشها را پروردگار گفت من برای فریب مردم ندادم، این چشمها را برای خیانت ندادم، این زبانها را برای غیبت و فریب کردن مردم من ندادم. تو چیزی را نمیدانستی. رسول اکرم گفت ای ابو جهل، این در نزد پروردگار من هیچی نیست. گفت گفت بوجل این دوم نادرتر است. گفت آره حق بر آن قادرتر است. مردم همه نظارت دارند، مردم همه گوش دارد، مردم همه گوش ها به سوی مشت ابو جهل است که از اونجا چی صدا می براید. زمان بود مهربانی پروردگار نسبت رسولش بیدار شد، از میان مشت او هر پاره سنگ، سنگ ها داشت، از میان مشت او هر پاره سنگ در شهادت گفتن آمد دید و رنگ. لا اله گفت الا الله گفت، گوهر احمد رسول الله سوخت. از میان مشت هر یک سنگ لا اله الا الله محمد رسول الله گفتند. همه سنگ های مشت ابو جهل. چون شنید بوجهل، چون شنید از سنگ ها بوجهل و این، زد ز خشم سنگ ها را بر زمین. ابو جهل که این صدا را از سنگ ها که شنید، از سنگ بیجان وقتی شنید در حال غضبناک شد و این سنگ ها را در زمین زد که شما هم حق نیستین. قدرت پروردگار را ببین. حضرت مولوی خدا رحمتش کند رومی میگه رسول را استونی حنانه بشناخت، ابوجهل آدمی و دشمنی ساخت. رسول اکرم از بالای چوب خرما منبرای ما واری زیبا نداشتند، از بالای خرما چوب خرما میبرآمد مردم موعظه میکردند. وقتی منبری نو برای پیغمبر خدا ساخته شد، حبیب خدا آن کنده خرما را ترک کرد، بالای این منبر برآمد. همون چوب بیجان، همون چوب بیعقل، صحابای پیغمبر میگوید مثل کودک گریه میکرد که حبیب خدا از بالای من پایان شد، حبیب خدا مرا ترک ساخت، همون چوب گریه میکرد. حضرت مولوی گفتند ببین رسول را استون حنانه بشناخت، همون یک چوی بیعقل پیغمبر را شناخت، ابوجهل آدمی و دشمنی ساخت. لیکن ابوجهل آدم بود و با آدم آدمش چی بود؟ دشمنی کرد. من چی گفتنی هستم؟ این برادری که از ما تکلیف دارد، همون برادرای پیشواهایی که دارین، از خدا بترسین. خدا بسیار قدرت بلند دارد. شما همگی کوشش کنین که ما همه یک جایه باشیم، یک جایه مردم از ضلالت و خرافات و بدعت و گمراهی مردم نجات دهیم. در بین ما و شما باید جدایی نباشد. خدای ما یک است، پیغمبر همه ما و شما یک است، قرآن همه ما و شما یک است. آن ناکسان که فخر به اجداد میکنند، چون سگ به استخوان دل خود شاد میکنند. محمد صاحب ایرانی میگوید هر کسی به اجدادش فخر میکند، هر کسی من فلانی هستم گفته در بین مردم خودش معرفی میکند، چون سگ به استخوان دل خود شاد میکند. مثل یک سگی که یک استخوان میابد به همو افتخار میکند. از این خاطر برادر عزیز و گرامی، قصه مولوی جنون خان معدن حاله، یک قصه از رسول اکرم بین فاطمه هست. همین خواند انشاءالله من باوری دارم هر ایشان و شیخی که باشد باور که بیدار میشود، بیدار میشود. به روز حضرت سلطان ابرار بفرمود از لب شیرین شکروار به سوی فاطمه ای امت الله، بترس از ذکر حق، بترس از حق بگو ذکر آگاه. ببین روز فاطمه را میگوید حبیب خدا گفت ای فاطمه، گفت از خدا بترس، گفت همیشه ذکر پروردگار را بکن. دخترشان فاطمه را، ولی کجا چند پشتی او را گوییم، دختر پیغمبر خدا، دوستدار یکی از دخترهای دوستدارش. من آزی که پیامبر زاده ام من، میان بندگان آزاده ام من. حضرت مولوی میگوید یکی مبادای ای فاطمه نه نازی که من دختر پیغمبر خدا هستم، هیچ وقت نناز، میان بندگان آزاده ام من. و فردا از عمل پرسند بسیار، زیزاد و نسل کی پرسند هشدار. ای فاطمه فردا از عملت میپرسند، فردا از شرم و حیا میپرسند، فردا از عبادتت میپرسند، از زاده کی، پدرت کیست، از اینا نمیپرسند. حضرت مولوی گفتند، رسول اکرم گفتند مکن تکیه به من زینهار زینهار، که محشر روزی سخت و کاری دشوار. ای فاطمه به من تکیه نکن که قیامت بسیار روزی سخت است. در آخر حضرت مولوی میگوید چنین گفت آن سعید فقر خاتم، تو باشی از نسب میلافی هر دم. و حبیب خدا نسبت دخترش اینم میگوید تو باشی از نسب دارید مینازی. به این خاطر ما نازی به این نداشته باشیم، فقط به خدا ترسیمان در نزد مردم افتخار داشته باشیم، فخر کنیم. انشاءالله انشاءالله این ما و شما نجات میابیم. لیکن این برادری که به من مراجعت کرد، ما کو و ایشان میخواهد نمیخواهد، ما قبول کردیم، ما میریم همونجا انشاءالله باز همون داملا را میبینیم، قطیش انشاءالله صحبت هم میکنیم. کنی ما مثال چی زلل و چی خلل آوردیم که مثال ما را نمیخواهد. ما را حکومتدارا میخواهند و پیشوا نمیخواهند. حکومتدارا ما را سلام میدهند، حکومتدارا ما را احترام میکنند، همه اونا بیچاره از ما دعا میگیرند. همون جایی که من میرم پیشواها نمیخواهند. خودتون خلاصه برارید. برای همین خدا هدایت چون کند، خدا توفیق شون دهد، Худованд ҳама ҳасаду кинаро аз дили онҳо дур карда, дар ҷош, дар ҷои ин ҳасаду кина муҳаббату ихлоса Худо ҷойгир кунад. Инҷо дар саволи дуюме ки ин бародар аз мо кардааст, оё ҳазрати Умар, ҳазрати ки Умари Хайём майнӯш буд ё не? Ҳазрати Умари Хайём майнӯш набуданд, додарои азиз. Агарчанде ки он мае ки ҳазрати Хайём дар рубоётҳош ёд мекунад, ин май май маҷозӣ нест, май ҳаққонӣ ҳаст. Ин май аз ӯ май нест. Агар мо метавонем ки мисраҳои шеърии ҳазрати Умари Хайёма аз ҳофизи Шерозӣ пурсем, ӯ ҳазрат барои мо баён мекунад ки он мае ки мо дар мисраҳои шеърӣ мегӯем чӣ ҳаст. Алминнату лиллоҳ ки дари майкада боз аст. Бин, ҳазрати ҳофиз мегӯяд Шерозӣ, ҳазорҳо шукр ки дари майкада, ин гӯем ҷои даре ки дар онҷа май фурӯхта мешавад, шукр ки ҳамун дар кушода аст. Ин агар зоҳирша гирем, зоҳирша агар тафсир кунем, ҳамун дари майкада ҷое ки арақ фурӯшӣ аст, ҳамунро мегӯянд. Лекин ин ҳазрата бин ки мега ҳазорҳо шукр э Парвардигор ба сӯи ту ки дари майкада боз аст, дараш кушода аст. Кадом дар бошад? Зон рӯ ки маро бар дари ӯ рӯи ниёз аст. Он дари майкадае ки ман мегӯям, он дар, он дари май маҷозӣ нест, мае ки мардума беҳушу беақл мекунад, он май нест. Он дарвозаву он хонаеро ки ман ном мегирам, ӯ ин аст, масҷид аст, ин ҷои зикр аст, мегӯяд. Алминнату лиллоҳ ки дари майкада боз аст, зон рӯ ки маро бар дари ӯ рӯи ниёз аст. Хумҳо ҳама дар ҷӯшу хурӯшанд зи мастӣ, он май ки дар он ҷост ҳақиқат на маҷоз аст. Хумҳоро бин, мегӯяд хум вақтиш ҳамин мисол мая мепухтанд, мисол вая мегузоштанд то ки вай мисол гӯем градус пайдо кунад, дараҷа пайдо кунад, то ки баъд мардум аз ӯ нӯшидаву мадҳуш мешуданд. Мегӯяд ана ҳамон хумҳое ки дар дохилаш май аст, он хумҳое ки ман мегӯям онҳо чиянд? Маҷозӣ, маҷозӣ нест, балки ҳаққонист. Мегӯяд хумҳо ҳама дар ҷӯшу хурӯшанд зи мастӣ, он май ки дар он ҷост ҳақиқат на маҷоз аст. Аз вай ана кун бибин, мае ки имрӯз мисол гӯем ки ҷомеаи мо ва шуморо фасод мекунад, фарзандои мо ва шуморо аз роҳи дуруст бероҳ мекунад, ишора ба ӯ май карда ҳофиз чӣ мегӯяд? Аз вай ҳама мастиву ғурур асту такаббур, ва аз мо ҳама бечорагиву аҷзу ниёз аст. Он май такаббуриву ғуруру ҳама дар ӯ май аст. Ин мае ки мо мегӯем ҳамагиш бечорагиву аҷзу ниёз аст. Ба ин хотир Умари Хайём ин падари чӣ гунае ки эълон карда будем химия мегӯям, падари химия буд. Ин падаре буд ки ҳамун ҷадвали Менделееве ки имрӯз дунё да Менделеев мегӯянд Умари Хайёма хобониданд, ана асосгузори анамун ҷадвали Менделеев Умари Хайём буд. Номи Ньютон дар рӯи дунё машҳур, аввалин қувваи ҷозибаро кӣ кашф кард? Умари Хайём кашф кард. Лекин номи Умари Хайём нест, номи Умари Хайём ба майнӯшӣ баромаду номи онҳо олим. Марҳамат пешвоҳои мо чиҳо карданд? Худо раҳматшон кунад. Худо нигаҳ дорад. Раиси ҷумҳурам супориш дод ба наздикӣ, агар ёдтон бошад, ҳамин як гӯем 10 аср пеш китобҳое ки аз асри 10 ин ҷониб кадом шоирое ки доштем ҳамагиша таърихша дада мебароянд, киё ҳастанд, чӣ хизмат карданд, ба мардум ҳамаша шинос мекунанд. Ин беҳтарини иқдом аст. Мо бояд шиносем ки Умари Хайём кист. Умари Хайёма дар давраи мактаби миёнаам мо намефаҳмидем ин май ишқи Худо аст, намегуфтанд мора. Ҳолон ки ин Шайх Саъдиро бубин, Абу Али ибни Синоро мехондем, намегуфтанд ин ҳофизи Қуръон аст, намегуфтанд. Лекин имрӯз раиси ҷумҳур мехоҳад ки ҳақиқати онҳоро ба мардум шинос кунанд. Инҳо киҳо буданд, чӣ хизматҳо карданд. Бисёр нек аст, бисёр иқдоми хуб карданд. Худованд дар ин иқдомаш ҳамеша зафару барор Худо насибаш кунад. Дуюм иқдоме ки дар пеш гирифтанд, ин барҳам додани сартахта Барҳам додани себега, барҳам додани 7, 40 сол инҳоро дар пеш гирифтанд. Имрӯз диданд ки мардум бениҳоят дарбадар шуд, шаҳр ба шаҳр шуд, иқтисоди мардум шикаст, мардум Қуръон ва ҳадиса як ҷониб монда хурофот дарафтанд. Имрӯз раиси ҷумҳур мехоҳад ки мардум аз Қуръон ва аз ҳадис хабар диҳад. Худо ҳамеша дар ҳифзи амонаш нигаҳ дорад. Як пуштибонаш ман ҳастум. Ман куира барвақта мегуфтум. Агарчи аз пушти ин суханҳо мо чанд қадар фишорҳо дидем, чанд қадар азобҳо кашидем. Ту чӣ кор дорӣ ба 7 ба 40 ба сол? Лекин охир бовар кунен, аз мо нест, охир аз мо нест. Ина дар гардани мо бор карданд. Номаълум ин дӯст буд, душман буд, чӣ хост? Марҳамат, имрӯз аксарияти шумо азоби вая кашидагиен, ҳамат кашидагӣ ҳастед. Лекин боз боварӣ дорам ки ҳоле аз паси мо рафта бо мегӯем ки эй хай, бо ҳами иам мумкин ягон гурӯҳи дига бошад. Лекин ман аз ҳеҷ гурӯҳ нестам. Ман аз ҳамун гурӯҳе ҳастам ки фақат оромӣ мехоҳам ва фақат мехоҳам ки шумо аз мушкилот дур шавед. Ҳамун исломи осону ҳамун исломи гӯем ки иборат аз бехароҷотиву иборат аҳамият додани ба молу мулк аст, ана ҳамун ислом ҳама барои шумо мехоҳам. Нест аз мо ва шумо. Ба ин хотир ин иқдомам дар пеш гирифтам. Ба наздикӣ оли маҷлиси калон доранд, тамоми олимҳо ва тамоми пешвоҳо ҷамъ мешаванд. Агар худо кунад ки ягон амре барорад, ин ба фоидаи мо ва шумо ҳаст. Чизе ки савоб надорад, чизе ки аҷр надорад. Ина масҷиди мо ва шумо шукр қариб 4-5 ҳазор одам мебарад. Иншоаллоҳ инҷа аҳли илм зиёд аст. Агар бовар ки ман садқаи уно мешам ки як ҳуҷҷат барои ман биёранд ки ина панҷшанбегӣ вуҷуд доштааст ку, ина 7 будааст ку, ина 40 будааст ку, лекин намеёбӣ, аксша меёбӣ. Марҳамат, тамошо ку. Агар шояд баъзеҳо гӯянд ки э ин аз мазҳаб берун аст, мазҳаби мо да дуруст аст, лекин Ибни Обидини Шомӣ мазҳабӣ нест. Раддулмуҳтор китоб дорад. Ӯ ҳазрат макрӯш гуфтанд, иҷозат нест гуфтанд. Оё Ваҳбаи Зуҳайлӣ соҳиби мазҳаб нест? Он касам ба макрӯгӣ ина хондан макрӯҳ аст гуфтанд. Иштирок кардан, хӯрданаш макрӯҳ аст гуфтанд. Али Қорӣ яке аз бидъатҳои зиштарин гуфтааст. Али Қорӣ яке аз соҳибони мазҳаби машҳури Абу Ҳанифа аст. Дар китобаш мегӯяд яке аз бидъатҳои зиштарини мардум ана ҳамин себега ва 7 ва 40 дигар дигар ҳаст. Соҳиби мазҳабанд ку, ҳамаш соҳиби мазҳаб доранд ҳар кадомаш. Барои ҳамин инҳоро мо хуб қабул кунем. Ин суханронии раиса мо ва шумо ҳамагӣ дастгирӣ кунем, валлоҳӣ ки ба фоидаи мо ва шумо ҳаст.